حقኛ ፍቅሪ ብኸመይ ከምንለልዮ ዝገልጹ ረቋሒታት ሰላም ኮራት ኣሕዋትና ሓትን ናይ ዝፋን ሰባዊት ዩቲዩብ ተኸታተልቲ ከመይ ቀኒኹም ዘለኹም ሰላም ክትኾኑ እንዳተመነኹ ለማዓንቲ ዘለኩም ዝመጻኹ ሓቀኛ ፍቅሪ ከመዩ ነለልየሎም መንገድታት 10 ረቋሒታት ሒዘልኩም መጽኒያኹ ሰናይ መክተታል ኮነልኩም ይምና መጀመሪያ ፍቅሪ እንታይ እዩ حقኛ ፍቅሪ ማለት ከመይ ዝብል ክንሪና ፍቅሪ ንሓደ ሰብ ወይ ድማ ገለ ነገር ዓሚቕ ፍቅሪ ምትእስሳር ሓልዮትን ኣኽብሮትን ለጠቓለለ ካብ ዝተሓላለኸን ብዙሕ ሸነኻት ዘለዎ ስምዒት እዩ ብዝተፈላለየ መልክዕ ክህሉ ይኽእል ከም ፍቅራዊ ፍቅሪ ስድራቤታዊ ፍቅሪ ፕላኔታዊ ፍቅሪ ከምኡውን ርእሰ ፍቅሪ ያኒ ንባዕልኻ ምፍቃር ምፍታው ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ከም ዝዓመቐን ሓቀኛን ዓይነት ዝረአ ሓቀኛ ፍቅሪ በተለምዶ ከም እምትእምማንን ሕድሕዳዊ ምክብባርን ምርድዳእን ምድግጋፍን ንጽቡቕ ህይወት ናይቲ ካሊእ ሰብ ድማ ቀዳምነት መሃብን ድልውነት ክህልወካ ከሎ ዝኣመሰሉ ባህርያት የጠቓልል ማለት እዩ እቶም 10 ሓቀኛ ፍቅሪ ብኸመይ ክነለልየሎም እንኽእል መንገድታቶም ድማ ቀጽልና ከንሪኦም ኢና ማለት እዩ ቀዳማይ ቅድመ ኩናት ዘይብሉ ተቐባልነት ማለት እዩ ሓቀኛ ፍቅሪ ብዘይ ፍርዲ ከዓ ብዘይ ንጉድለታትን ጌጋታትን ዘይምፍጻም ከዓ ንሕድሕድ ካሲ ምቅብባል ማለት እዩ ነቲ ካሊእ ሰብ ብሓቂ መን ምዃን ኢኻ ተድንቆ ኣብዚ ጉድለታትኻ ጌጋታትኻ ክህልወካ ኸሊ ግን እቲ ጌጋታትኻን ጉድለታትኻን ትከኣሎ ትቀባበሎ ከለኻ ማለት እዩ ካልኣይ ድማ ሕድሕዳዊ ምክብባር ነንሕድሕድኻ ምክብባር ኣፍቅራዊ ክልተ ኣብ ፍቅራዊ ርክብ ክልቲኦም መጻምቲ ደዋትን ርእይቶን ፍልሊ ንድሕድሕዶም ይከባበሩ ሓቀኛ ፍቅሪ ንክልቲኦም ውልቀ ሰባት ከመዓርግ ከዓ ዋጋ ይህቦም ማለት እዩ እቲ ሳልሳይ ድማ ምትእምማን ማለት መሰረት ሓቀኛ ፍቅሪ أو ننحدحدهم ويكع أو ننسبرسهم وحسنت يسمعهم متأمتهم أمونن قنوعن دقافن كمزخون رجز أنياتات مخانكم كتتأممون نيأكم مالتيو سالساي إن لدنا بشراعي دما سمعي تاوي دقف أزمالت حق أن يفري أو صبق جزن كبيدن همات أو ننحدحد كام هلاو زتعالي أو زدلي اللوان سمعتها ودقف ويقع متسنن عن متبب عن مهابونيو مالتو حمشاي بتحنا لنا رأسها متأممان مسواتنتن أزمالت لما حقا فوري نرأس خاطر زملكت هيكونن حقا فوري نجزأ نفس خاطر زملكت هيكونن مزحت جزي بزع حاجوسن صبق هيوتن ናይ ተካሊእ ሰብ ምሕሳብ ድማ የጠቃልል ማለት እዩ ወላው ናፍቲ ብልቅ ኣው መስዋዕት ዝሓትት እዋን ናቱ መጻምትኻ መስዋዕትነት ወቃ ርእሰ ተኣማንነት ሲ ዘጠቃለለት ሓጎስን ጽባቐን ህይወት ናይ በይንኻ ጥራሕ ዝትኮረ ዘይኮነ ኣው ናይ ክልቲኣኻ ዘትኮረ ክኾን ክኽእል እኒአዎ ማለት እዩ ሻድሻይ ናይ ሓባር ክብርታትን ዕላማታትን ክህል እኒአዎ أزمالت حقኛ ፍቅሪ መብዛሕትኡ ግዜ ተመሳሳሊ ክብርታትን ሕልምታትን ንመጻኢ ዕላማታትን ምዝህልወካ እዩ ዝርከብ እዚ ድማ ከም ጋንታ ብሓባር ናብ ናይ ሓባር ባህግታት ክትሰርሕ የኽእለካ ማለት እዩ ሻብዓይ ወፂሕና ኣለና ይትሓዝለይ ፊፊፍ ናበልኩ ሰዓል ስለዝሓዝኒ ይደቅኖ ሻብዓይ ርክብ ክፉትን ቅንዕናን ኣኽብሮትን ምዝራባዊ ቁልፊ እዩ ኣብ ክልቲኣኻ ዘሎ ርክብ ክፉትን ቅንዕና ዝተመልኦን ኣኽብሮት ዘለውን ትዛረቡ ዘረባ ቁልፉ ነገር ያኒ ትዛረቡ ዘረባታት መእሰር ዘለዎም ነገራት ክኾኑ ከለዉ ማለት እዩ ኣብ ሓቀኛ ፍቅሪ ዘሎ መሻርክቲ ስምዒታት ጉዳያትን ድሌትን ብግልጽን ብምርዳእን ክትዛተይ ከለኻ ማለት እዩ ሻምናይ በጽሕና ኣለና ሻምናይ ድማ
عبيتن دقفن أزمالت حقا فري كم ولك ساعاتن كم متعمتن كتعبي حق زكا ولك قوي معبالا كبودهاتات كتمهارن زحش سريت ناي جزء رأسها كتخونن يتبابعك مالتي تشعيوت هنا مكبارن نزعنتن بزعان ننحد مالتي بعمقت كتحالين كلها حقا فأرقنا ولك أو بوتان نزعنتن زلوكم عدلاونتن أون يخبريو ناي حوارنتن ناي ولك أو نتن ميزان أتقاليلو زحزان حقا فوري مالتي عسراين هناي مجارشان مالتي قصال زعري حتى ازمالي حقا فري بزعوا عبيت ملكتات رايا يكونن زقلت بزعوا ناشطو قصالت زلوم تغاراتن حياونتن محسابن ون حاليتن جيزن اون يكاتتيو مالتي نحقي فوري مللاي ببزح تقلت تخليها جن مزحتي جيزي ناس تنتنونن تمكرني حتى مالتي فوري دايناميكاون زمعبلن مسرح مبا فصم وي ساتيتيك الكوناتات كم زي كونا مفلات دما أجداسيو مالتي بحرياو دليتاتكا تأمامينكا اتزقات مكا زلو بحق فوري انتحر كوينو كتوسن كاللخا دما نخلت يقول لبخان أي مراخانيخا تسوم أزلكا لبخا زولكان أي مراخا زولكان فورتات أفت فوري صمد فوري حقا فوري وانكا لأي مراخا بتشاوي كا لبخا بتشا ليخونا نخلت يوم مازازين كا هتسوموني كا مالتي نا زحتاني يركم تخواني لتسفاي قبر كلاتنا حقا فوري خنا فكر زاوير حقا زخنا لبيونا يعدلنا أبزح الزعات حقا فوري يلون أو نبهال اللجيزة خوينا زعوا حقا فوري من نجار نشتن خودي بلنديو جين حقا فوري زي اللي خوينا زي كونسي حقا فكرت سلا زي اللي نايمبا حقا فوري لتهم حقا زوفكرو لتهم أو قنع من قد زلو على إيو مالتيو نا حيزلكم زاروكو انجليزي أتمثل صبقت خوينا تراخيكم قا ليك شير سبسكرايب ناقوركم أبرات تعني قصالي بخالي فيديو اسكاو نراخب سسنايو ناتمنخو نخلهم أزيال مسكنكم كورات أحواتنا حاتن يغني لي تشاو تشاو